ئەسسالامۇ ئەلەيكۇم. ئۇستاز، ياخشىمۇسىز؟ ياخشى، ئەلھەمدۇلىللا. بۈگۈنكى سۆھبىتىمىزنى مارمارا ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتى ھەدىس بۆلۈمىنىڭكى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئاتائۇللا شاھيار ئۇستاز بىلەن ئېلىپ بارىمىز. تۇنجى سوئالىم، ئالدى بىلەن ئۇستاز، بىزگە ئۆزىڭىزنىڭكى ئوقۇش ۋە تەتقىقات ھاياتىڭىز ھەققىدە قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. مەن تۈركىيەگە بالدۇر كەلگەن ئۇيغۇرلاردىن بىرسى. 25 يىلدىن ئاشتى. بىز كەلگەن ۋاقتىدا ئوقۇش مەسىلىلىرىمۇ ھازىرقىدەك بەك جانلىق ئەمەستى. شۇنداق بولسىمۇ، شۇ قىيىنچىلىق ئەھۋالىدا ئوقۇشقا تىرىشتۇق. ئەلۋەتتىكى، مەن لىسانس ۋە مەدرىسە ئېغىتىملىرىنى، مەدرىسىدىكى ئوقۇشلىرىمنى مەملىكەتتە ئوقۇپ كەلگەن. شۇنداق بولغاچقا، مۇ يەردە يۈكسەك لىسانس دەيمىز، يەنى ماگىستىر ۋە دوكتور ئوقۇشنى ئوقۇدۇم. ئەلۋەتتە، ھەم باشقا قىيىنچىلىقلار بولدى ۋە ئوقۇش جەھەتتىمۇ نۇرغۇن قىيىنچىلىقلار بولدى. تەتقىقات ئىشلىرى بىلەن مەشغۇل بولۇش، ماگىستىر، دوكتور ئوقۇش، بۇ ئۇنىۋېرسىتېت ۋە باشقا مەدرىسىدىكى ئوقۇشلارغا ئوخشىمىغان بولغاچقا، بۇ يەردە ئاساسلىق يېزىش ۋە تەتقىق قىلىشنى ئاساس قىلىدىغان بىر ئوقۇش. بۇ جەرياندا نۇرغۇن قىيىنچىلىقلار بولدى، ئەلۋەتتە. كومپيۇتېر، ئىنتېرنېت دېگەندەك تور ۋاسىتىلىرىمۇ ئۇ چاغدا بەك كەڭرىچىلىك ئەمەستى. ئۇنداق بولغاچقا، مەنبەلەرنى تېپىش، ئۇلارغا ئۇلىشىش، مەيلى ئەرەبچە بولسۇن، مەيلى باشقا تىللاردا بولسۇن، ئانچە ئاسانمۇ بولمىدى. شۇنداق بولسىمۇ، يەنە تىرىشىپ، 1998-يىلى ماگىستىرلىقىمنى، 2002-يىلى دوكتورامنى مۇۋەپپەقىيەتلىك پۈتتۈردۈم. ماگىستىردا مەن ھەدىس جەھەتتىن پۈتتۈرگەن بولۇپ، كۇتۇبى سىتتە دەپ ئاتايدىغان مۇشۇ ھەدىس جەھەتتە ئالتە چوڭ كىتاب بار. شۇ كۇتۇبى سىتتە ئىماملىرىنىڭ، يەنى مۇسەننىپلىرىنىڭ ھەممىسىنىڭ ئورتاق غوجىسى بولغان كىشىلەر ئۈستىدە بىر تەتقىقات ئېلىپ باردىم. بىز بۇنى بىر تۈرلۈك رىجال چالىشمىسىمۇ دەيمىز ئۆزىمىزنىڭ ئىستىلاھىدا. دوكتورا زامانىدا ئەھلى رەي ۋە ئەھلى ھەدىس ئىختىلاپلىرى دېگەن بۇ بىزنىڭ دىنىي جەھەتتىن ناھايىتى بىلىنىدىغان بىر ئىختىلاپ. ئەھلى رەي ۋە ئەھلى ھەدىس ئىختىلاپلىرىنىڭ ئاساسى بولغان بىر چالىشما بولدى. بۇ بولسىمۇ ئىبن ئەبى شەيبىنىڭ ئەبۇ ھەنىپىگە ئېتىرازلىرى دېگەن بىر مەۋزۇدا بىر تېز بولدى. بۇ ئارقىلىق، يەنى ئەھلى رەي ۋە ئەھلى ھەدىس ئىختىلاپىنىڭ ئاساسىنىڭ، مەنبەسىنىڭ نەگە يېتىپ بارىدىغانلىقى ھەققىدە بىر تەتقىقات ئېلىپ بارغان بولدۇم. شۇنداق قىلىش ئارقىلىق، توپلام 6 يىل ۋە 1 يىل تۈركچە ئۆگىنىش جەريانىدا 7 يىل ماگىستىر دوكتورامنى تاماملىغان بولدۇم. بۇ، ئەلۋەتتە، ئۇ زامانغا نىسبەتەن ئۇيغۇرلار ئىچىدىمۇ بۇ دىنىي ئوقۇش جەھەتتىن بەك باشقا بۇرادەرلەر ئوقۇۋاتقان، تېخى پۈتتۈرمىگەن. ئاشۇنداق بىر زورلۇق بولسۇن، مۇشەققەتلىك بولسۇن، بىر تەلىم-تەربىيە باسقۇچىنى غەلىبىلىك تاماملىغان بولدۇم. سىزنىڭكى مۇشۇ ئىسلامىي ئىلىملەر ئىچىدىكى ھەدىس ئىلمىنى تاللاپ، مۇشۇنىڭدا يۇقىرىلاپ ئوقۇشىڭىزنىڭكى سەۋەبى؟ ئەمدى ئىسلامىي ئىلىملەرنىڭكى، ئەلۋەتتە، كۆپ بۆلۈملىرى بار. ئىسلامىي ئىلىملەر دېگەن پەقەتلا دىنىي مەسىلىلەر ئەمەس، يەنى ھەممىمىز بىلىمىز، بىزنىڭ ئىسلام دىنى باشقا دىنلارغا ئوخشىمايدىغان تەرەپلىرىدىن بىرسى، ھەم دۇنيالىق، ھەم دىنىي، ئۇخرىۋى، ئاللا بىلەن، قۇللار بىلەن، يەنى ئىنسانلار بىلەن مۇناسىۋەتنى ئوتتۇرىغا قويىدىغان، تۈزەنلەيدىغان بىر نېمىلەر بار، يەنى يول يورۇقلار بار. شۇنداق بولغاچقا، ئىسلام دىنىمۇ ئاستا-ئاستا نۇرغۇن مەزھەپلەرگە ئايرىلدى. بۇ مەزھەپلەرگە ئايرىلىشى ئاساسىي جەھەتتىن قۇرئاننى تەپسىر قىلىش، ھەدىسلەرگە ئوخشىمىغان شەكىلدە مەنا بېرىش، ئوخشىمىغان شەكىلدە ئىجتىھات قىلىش دېگەندەك نۇرغۇن ۋاسىتىلەر بار بۇنىڭ ئىچىدە. نەتىجىدە نۇرغۇن مەزھەپلەرگە ئايرىلدى. مۇشۇنىڭ ئايرىلىشىنىڭكى ئەسلى تەمەلى، يەنى ئاساسىي نېمىلىرى، ھەدىسلەرگە بولغان كۆز قاراش، ھەدىسلەرنى قوبۇل قىلىش ۋە قانداق دەرىجىدە قوبۇل قىلىش، قانداق ھەدىسلەرنى قايسى شەرتلەردە قوبۇل قىلىش دېگەندەك، قۇرئاننىڭ يېنىدا ئىككىنچى دىنىمىزنىڭ مەنبەسى بولغان ھەدىسلەر ئۈستىدە ئاساسلىق توختىلىدۇ. شۇنداق بولغاچقا، بۇ ھەدىس ئىلمى بۇ يەردە مۇھىم بىر رول ئوينايتتى، مېنىڭ كاللامدىكى شۇ چاغدىكى پىرىنسىپتە. ۋە بۇنى ئىسلام دىنىدا بىر مۇتەخەسسىسلەشكەن بىرسى، ئەلۋەتتە، بۇنىڭ كېلىپ چىقىش مەنبەلىرىنىمۇ ياخشى تونۇش كېرەك ئىدى. شۇڭا بۇ سەۋەبتىن بىر ھەدىسنى تەرجىھ قىلىش بولدى. ئىككىنچى بىر جەھەتتىن، ئەمدى ھەدىس بىزگە رەسۇلۇللانىڭ مىراس قالدۇرۇپ كەتكەن مىراسى. پەيغەمبەرنىڭ شەكلى شامايىلى ئۇ بىر ئىنسان. بۇنى ھەممىمىز بىلىمىز. ئەمما ئۇنىڭ ئەسلى ئاللا تائالا تەرىپىدىن ئېلىپ كەلگىنى ھېكمەت، بايان دېگىنىمىز، يەنى قۇرئانى كەرىمنىڭ تەپسىرى بىر چېشىت. ۋە يا ئۇنىڭ ئاچىقلىمىسى، تەتبىقاتى دەپ ھېسابلىغان ھەدىس، يەنى سۈننەت مەلۇماتى. بۇلارنى، بىز پەيغەمبەرنى جانلىق تۇتۇش دېگىنىمىز مۇشۇلارنىڭ قىيامەتكىچىلىك مۇسۇلمانلار ئارىسىدا جانلىق بىر شەكىلدە تۇتۇلۇشى دېگەن ماناغا كىرىدۇ. پەيغەمبەرنى سۆيۈشمۇ كۈنىمىزدە، پەيغەمبەرنىڭ سۈننىتىگە ئەمەل قىلىش دېگەن ۋاقتىمىزدا، ئەلۋەتتە، ئۇ سۈننەتنى توغرىسىنى خاتاسىدىن ياخشى ئايرىش ۋە ئۇنى ھەر بىر زاماندا شۇ زاماننىڭ تەرەققىياتىغا قاراپ توغرا تەتبىقلاش، توغرا تەتبىق قىلىشنى ياخشى بىلىشتىن ئۆتىدۇ. شۇڭلاشقا مەنمۇ بىر ئىسلام دىنىنى قەلبىمدىن ئىشىنىدىغان، قەلبىمدىن سۆيىدىغان بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىم بىلەن رەسۇلۇللانىڭ بۇ سۈننىتىنى ئەستايىدىل ئۆگىنىش ۋە ئۇنىڭغا چوڭقۇر بىر تەتقىقات ئېلىپ بېرىشنى ئۆزەم خالىدىم دېسەم بولىدۇ. مۇشۇ سەۋەبلەردىن تۈپەيلىدىن ھەدىس جەھەتتىن ئىختىساسلىشىشنى، دوكتورا ئوقۇشنى ئۇيغۇن كۆردۈم ۋە شۇنىڭ بىلەن بۇنى تاللىغان بولدۇم. ئەمدى سىز مۇشۇ ھەدىس تەتقىقات ئېلىپ بېرىش جەريانىدا ھەدىس تەتقىقات ئىلمىنىڭكى تۈركىيەدىكى قايسى سەۋىيەگە يەتكەنلىكى ۋە تۈركىيەدىكى ھەدىس تەتقىقات سەۋىيەسى خەلقئارا سەۋىيەدە ئېلىپ بېرىلىۋاتامدۇ؟ بۇ ھەققىدە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەمدى ئىنساننىڭ ئەقلىگە ئەلۋەتتە بۇ سوئال كېلىدۇ. چۈنكى پەن تەرەققىياتى، پەن دېگىنىمىزمۇ نۇرغۇن ئوخشىمىغان بىلىملەر. تەرەققىياتلار دەۋلەتلەرنىڭ تەرەققىي قىلىشى بىلەن، دەۋلەتلەرنىڭ ئۇ ئىلىمگە كۆڭۈل بۆلۈشى بىلەن بولىدىغان بىر مەسىلە. شۇنداق بولغاچقا، پەن تەرەققىياتى دەۋلەتلەرنىڭ شۇنىڭغا ئىقتىساد ئاجرىشىشى، كۆڭۈل بۆلۈشى ئارقىلىق بەزى دەۋلەتلەرنىڭ يۇقىرى، بەزى دەۋلەتلەرنىڭ تۆۋەن بولىدۇ. سوتسىيال بىلىملەر دەيمىز بىز بۇنى، ئىجتىمائىي پەنلەر دەپ ئاتايدىغان. بۇ ئىجتىمائىي پەنلەرمۇ يەنە ئوخشاشلا دەۋلەتنىڭ ئۇنىڭغا كۆڭۈل بۆلۈشى، مەبلەغ سېلىشى ۋە يولىنى ئېچىپ بېرىشى دېگەندەك سەۋەبلەردىن بىراز ئوخشىمىغان سەۋىيەدە ماڭىدۇ. بۇ ئەمدى ئومۇميۈزلۈك بىر دەۋلەتلەر ئارىسىدىكى بىر قىياسلاپ باھالىغان ۋاقتىدا ئاشۇنداق بولىدۇ. بىر دەۋلەتنىڭكى بەكرەك ئالدىدا مېڭىشى مۇمكىن. بەزى دەۋلەتلەرنىڭ بىراز كېيىن قېلىشى مۇمكىن. ھەم تۈركىيەنى ئالساق، تۈركىيە، يەنى 99%ى مۇسۇلمان دەپ قارالغان بىر دەۋلەت، خەلقىنىڭ. ئوسمانلى ۋاقتىدىن تارتىپ ئىسلامىيەتنى ياشاپ كەلگەن بىر دەۋلەت. ھەر نەقەدەر بۇ جۇمھۇرىيەت ۋاقتىدا زامان-زامان بەزى ۋاقىتتا مۇسۇلمانلار بەزى قىيىنچىلىقلارنى تارتقان بولسىمۇ، بۇ دەۋلەتتە ياشىغان خەلق ھەممىسى ئەستايىدىل بىر شەكىلدە، مەيلى بەك، مەيلى ئاز، مەيلى جىق بولسۇن، مۇسۇلمان خەلق. مۇشۇنداق بولۇشى تۈپەيلىدىن تۈركىيەدە تا 50-يىللاردىن بېسىدا ئىلاھىيات فاكۇلتېسى دەپ مۇشۇ ھەر ئۇنىۋېرسىتېتنىڭ بىر دانە فاكۇلتېسىنى مۇشۇ دىنىي ئىلىملەرگە ئايرىغانىكەن. ھازىرقى ۋاقىتتا تابىئىي بۇ 100 ئەتراپىدا بولدى، 100دىن ئاشتى. مەن باشلىغان ۋاقتىدىمۇ خېلى بارتتى، 25 ئەتراپىدا. 20-25 ئەتراپىدا ئىلاھىيات فاكۇلتېسى بارتى تۈركىيەدە. ھەم بۇ يەردە نۇرغۇن، ھەر بىر فاكۇلتې دېگەندە نۇرغۇن ئاشۇ ساھەدىكى مۇتەخەسسىسلەر، ئەڭ ئاز دوكتوراسىنى تۈگەتكەن دوتسېنت، پروفېسسورلۇق ئۇنۋانلىرىغا ئېرىشكۈچىلىك تەتقىقات قىلغان ئوقۇتقۇچىلاردىن تەشكىل تاپىدۇ دېگەن گەپ. شۇنداق بولغان ۋاقتىدا، پەقەت مۇشۇ ھەدىس ساھەسىدىمۇ تۈركىيەدە مەن شۇ ئوقۇغۇچى ۋاقتىدىمۇ 150-200 قەدەر، ئەمدى ئاشۇ دوختۇرا ئاشتى سەۋىيەسىدە تەتقىق قىلىۋاتقان ئادەملەر بارتتى شۇ ۋاقىتتا. ئۇ ھازىر زاتەن ئۇ سانى بەك جىق، 1000دىن ئارتۇق دېسەك بولىدۇ. پەقەت ھەدىس جەھەتتىن، ئۇ تەپسىر، فىقىھ، ئۇلارنى ھېساب قىلغان ۋاقتىدا بەك جىق تەبىئىي. مۇشۇنداق بولغان ئىكەن، بۇ تەتقىقاتلار بىر تەرەپتىن ئەرەب دۇنياسىدىن، بىر تەرەپتىن غەرب دۇنياسىدىن ئالغان، يەنى غەرب دۇنياسىدىمۇ ئىسلامىي ئىلىملەر تەتقىق قىلىنىپ كەلگەن، بۇ تا 12-، 13-يۈزيىلغىچىلىك كۆكى ئاشاگىچىلىك بارىدۇ. ئىككى تەرەپتىن ئالغان بىر تەتقىق قىلىش ئۇسۇلى بولغاچقا، تۈركىيەدىمۇ بۇ ئىشلار ھېلىقى خەلق ئىچىدىكى بەك يانسىمىسى، ئۇنىڭ ئەكس ئېتىشى بەك تېز بولمىسىمۇ، ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقۇچىلارنىڭ ئۆزىنىڭ تەتقىق قىلغان ماتېرىياللىرى، يەنى ھەدىس جەھەتتىن بەك تۆۋەن دەپ قارىغىلى بولمايتتى. ھازىرمۇ شۇنداق دەپ قارايمەن. ئەرەب دۇنياسىدا بىراز سانى كۆپ بولغان بولۇشى مۇمكىن. تۈركىيەدە سان جەھەتتىن ئاستا-ئاستا كۆپىيىۋاتقان بولۇشى مۇمكىن. ئەرەب دۇنياسىدا، مەسىلەن، تەھقىق ئىشلىرى، يەنى ئەسكى، بۇرۇنقى زاماندا يېزىلغان قوليازما كىتابلارنىڭ ھازىر مەتبۇئاتتا نەشر قىلىنىش دېگەندەك، بۇ خىزمەتلەر بەكرەك جانلانغان بولسا، تۈركىيەدە ئوريېنتالىستلارغا بېرىلگەن جاۋابلار بولسۇن، ئوريېنتالىستلارنىڭ ئىسلام دۇنياسى بىلەن ئىرتىباتى بولسۇن، بۇ جەھەتلىدىمۇ خېلى جىق ھەدىس ساھەسىدە چالىشمىلار بولدى. يەنى چالىشما دەيمىز، بۇ يەردە ئاشۇنداق تەتقىقاتلار بۇ ئېلىپ بېرىلدى. ئەمدى مۇنداق جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، تەتقىقاتنىڭ ئاز كۆپلۈكىنى ھېسابقا ئالساق، بەزى دۆلەتلەردە ئاز، بەزى دۆلەتلەردە كۆپ بولغان بولۇشى مۇمكىن. ئەمما تەتقىقاتنىڭ چوڭقۇرلۇقى، ساھەسى، ئۇنىڭ ھەر ساھەدە ئېلىپ بېرىلىش مەسىلىسىدە تۈركىيەدىمۇ ئانا ئابىياتىن دېگەندەك، شۇ چاغدىن تارتىپ 25 فاكۇلتې دېگەن گەپ، 25 فاكۇلتېدە ماستېر، دوكتور قىلغان ئوقۇغۇچىلارنىڭ تېزى، ماقالىسى. مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ مەۋزۇسى ھېسابلاپ كەلگەن ۋاقتىدا، يەنى بۇ خېلى جىق ھەجىمدە بىر تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى. بۇ پەقەتلا مۇشۇ تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان ساھەدىن گەپ قىلىۋاتىمەن. ئەمما تەبىئىيكى تۈركىيەدە جامائەتلەر بار، تۈركىيەدە ئايرىم قۇرۇلۇشلار بار، ھەدىس بىلەن بولسۇن، ئىسلامىي ئىلىملەر بىلەن مەشغۇل بولۇۋاتقانلار. بۇلارنى قوشقان ۋاقتىدا، يەنى تۈركىيەدىمۇ خېلى جىق. ھەتتا، مەسىلەن، ئەرەب دۇنياسىدا بەزى مەھەللە باسقىسى دەيمىز، يەنى ئەتراپتىكى مۇسۇلمانلارنىڭ باسقىسىدىن قورقىدىغان ئىشلار بولسا، تۈركىيەدە ئۇنداق بىر باسقىمۇ بولماي، ئەركىن بىر شەكىلدە دۆلەتنىڭ ئىمكانلىرى بىلەن نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى. شۇڭا بۇ جەھەتتىن تۈركىيەنى بەك كەينىدە دەپ قاراشقا توغرا تاپمايمەن. ئەرەب دۇنياسىدىمۇ بولۇنۇۋاتقان تەتقىقاتلارنى، ھەدىس جەھەتتىكى تەتقىقاتلارنى بىز مۇشۇ يەردىن ئىزدەپ تۇرىمىز. يېڭى كىتابلارنى ئوقۇپ تۇرىمىز. ھازىر ئەرەب دۇنياسىدىمۇ ناھايىتى جىق ئوقۇغۇچىلار بىزدە ماستېر، دوكتور ئوقۇۋاتىدۇ مۇشۇ يەردە. مەسىلەن، مېنىڭ ئاساممۇ فىلىستىندىن، ئۈردۈندىن، مىسىردىن دېگەن يەردەك يەردىن ئوقۇغۇچىلار مۇشۇ يەردە ماستېر، دوكتور ئوقۇۋاتىدۇ بىزدە. ئۇلار تۈركچىمۇ ئوقۇمايدۇ، يەنى ئەرەبچە ئوقۇيدۇ، ئەرەبچە تېزىنى، رىسالىسىنى يازىدۇ، ئاشتاق داۋام قىلىۋاتىدۇ. يەنى تۈركىيە ئاشۇنچىلىك تەرەققىي قىلدى ھازىر. بىز بار چاغدا ئۇنداق ئەرەبچە يازىدىغان ئىش يوقتى. ھازىر ئەرەبچە، ئىنگلىزچە، تۈركچە مۇشۇ ئۈچ تىلدا نېمىسىنى، ماقالىسىنى يېزىپ، ماستېر، دوكتور ئوقۇيالايدىغان سەۋىيەگە كەلدى. تەبىئىيكى، ھەر ئىشنىڭ بىر چېكى بولمايدۇ. بۇ ئىلىم دېگەنمۇ تىجارەتكە ئوخشاش بىر مەسىلە. شۇڭا بۇ تەتقىق قىلغانسېرى، تەتقىقاتچىلار كۆپەيگەنسېرى، مەۋزۇمۇ كېڭىيىدۇ ۋە ئۇنىڭ تەتقىقاتىمۇ چوڭقۇرلىشىدۇ. يىغىپ ئېيتقان ۋاقتىدا تۈركىيەنىڭ ھەدىس بىلەن ئالاقىلىق ساھەسى بىلەن ئالاقىلىق تەتقىقاتلىرى، يەنى دۇنيانىڭ بەك ئارقىدا دەپ ھېسابلىغىلى بولمايدۇ دەپ قارايمەن. يەنى خەلقئارا سەۋىيە بىلەن ماس ھالەتتە كېتىپ بارىدۇ. ئەمدى مۇشۇ ئىلاھىيات فاكۇلتېتلىرىنى پۈتتۈرگەن ئوقۇغۇچىلارغا ۋە مۇشۇ ھەدىس ساھەسىدە يۇقىرىلاپ ئوقۇشنى مەقسەت قىلغان ئوقۇغۇچىلارغا بولغان تەۋسىيەلىرىڭىز نېمە؟ مەن بۇ يولنى بېسىپ ئۆتكەن بىرسى بولۇش سۈپىتىم بىلەن، ئەلبەتتە، بىز ئوقۇغۇچىلارغا رەھبەرلىك قىلىمىز، ئوقۇغۇچىلارغا بەزى تەجرىبىلىرىمىزنى كۆرسىتىشكە، سۆزلەشكە تىرىشىۋاتىمىز. مەيلى بۇ تۈرك ئوقۇغۇچىلىرى بولسۇن، ئەرەب ئوقۇغۇچىلىرى بولسۇن، ئۇيغۇر ئوقۇغۇچىلىرى بولسۇن. ھەم ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىغا ئالاھىدە بۇ يەردە بىر دەيدىغىنىم شۇ. ئۇنىۋېرسىتېت ئومۇمىي بىر ناھايىتى ياخشى بىر سەۋىيە، ئۆتكەل. يەنى ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن بىر ئوقۇغۇچى دۇنيادا ھەر قانداق ئىشنى قىلسا، بىر ياخشى نەتىجىلەرگە ئېرىشەلەيدۇ. ئۇنىۋېرسىتېتتىن كېيىن ماستېر دوكتور ئوقۇش ۋە دوكتورا دېگەندەك تەتقىقات ئىشلىرى بىلەن شۇغۇللىنىش، بۇ يەنە ئالاھىدە بىر ئەھۋال. بۇ ھەم بولمىسا بولمايدىغان، ھەممە ئادەممۇ ئۇ ئىشنى قىلىپ بولالمايدىغان بىر مەسىلە. شۇڭا ئوقۇغۇچىلارنى ئەگەر پەۋقۇلئاددە قىزغىنلىقى بولسا، پەۋقۇلئاددە يېتىنىكى، ئاشۇنىڭغا قابىلىيىتى بولسا، ھەم ئىقتىسادىي، ھەم ماددىي، ھەم مەنىۋى جەھەتتىن، ھەم ئۆزىنىڭكى ياش ۋە باشقا جەھەتتىنمۇ ئاشۇنىڭغا ئۇيغۇن بولسا، داۋام قىلىشىنى مەن تەشەببۇس قىلىمەن. بۇ ياخشى بىر ئەھۋال. ئەمما، يەنى بۇ ماستېرنى بىر ئوقۇپ باقاي، دوكتورانى بىر ئوقۇپ باقاي دەپلا، مۇنداق بىر كۆرۈپ بېقىش ئۈچۈن كىرىشىپ قېلىش مەنچە توغرا بىر ئەھۋال ئەمەس. چۈنكى بۇ ناھايىتى مەشەققەتلىك بىر يول. بۇ بىر جاڭگالدا يولچىلىققا ئوخشاتساق، بۇ جاڭگالدىكى يولچىلىقتا بەزەن قەتئىي نىيەتتە بولمىغان ۋە يا ئىشتە ساغلام بولمىغان، تەييارلىقتا بولمىغان كىشىلەر ئېزىپ كېتىپ، يولنى يوقىتىپ قويىدۇ. يا قايتىپ كېلەلمەي، يا باشقا چىقالماي دېگەندەك. بۇمۇ بىر ۋاقىت ئىسراپى بولىدۇ. شۇڭا ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىنى ئەگەر ئاشۇنداق يېتىنەكى بولسىكى، مەن جىقىنىڭ بار دەپ قارايمەن. مۇشۇ پۇرسەتتە چەت ئەلدە بولغان ئىمكانىدا ماگىستىر، دوكتور ئوقۇشقا تەشەببۇس قىلىمەن. ھەدىس جەھەتتىن، ئەلبەتتە، مەن بىر ھەدىسچى، يەنى ھەدىس ئىلمى بىلەن ئىشتىغال، مەشغۇل بولغان بىرسى بولۇش سۈپىتىم بىلەن مەن ئۇنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى بۇنىڭدىن يەنە ئىگىلەشكە تېگىشلىك، ھەل قىلىشقا تېگىشلىك نۇرغۇن مەسىلىلەر بار دەپ قارايمەن. مانا ئوقۇغۇچىلار مۇتلەقا شۇنى بىلىش كېرەككى، لىسانس ئۈستى دېگىنىمىز، يەنى ماستېر دوكتور ئوقۇش دېگەن ماستېر، لىسانس زامانىدىكى، يەنى ئۇنىۋېرسىتېت زامانىدىكى، فاكۇلتېتتىكى زامانىدىكىدەك پەقەت غوجىلارنى تىڭشاشلار بىلەن ئۆتمەيدۇ. غوجىلار پەقەت يول كۆرسەتكۈچى بولىدۇ. ئوقۇغۇچىلار ئاساسەن ئۆزى تىرىشىدۇ. بۇ تىرىشىش تەبىئىيكى كۆپ ئوقۇشتىن كېلىدۇ. كۆپلەپ ماقالە ئوقۇش، كۆپلەپ كىتاب ئوقۇش. يەنى كىتاب ئوقۇغان ۋاقتىدىمۇ ھەر زامان بىر نۇقتىئى نەزەردىن ئەمەس، ئوخشىمىغان نۇقتىئى نەزەردىن ھەم ئىختىلاپلىق مەسىلىلەردىن قورقماي، ھەر قانداق مەسىلىلەرگە كىرىپ، ئاشۇنىڭ ئاستىنى، ئاستىرىنى تەتقىق قىلالايدىغان بىر سەۋىيەگە ئۇلىشىشقا توغرا كېلىدۇ. شۇڭا مۇشۇنىڭغا مۇشۇنداق قەتئىي ئىرادىلىك، قەتئىي نىيەتلىك، بىر قانچە يىلنى ئاشۇنىڭغا زاتەن قەتئىي ئايرىۋېتەلەيدىغان مۇشۇنداق بىر نىيەت بىلەن يولغا چىقىدىغانلار بولسا، بۇ چوقۇم ئىنشائاللا غەلىبە قىلىدۇ دەپ قارايمەن. بۇنداق بولغان ۋاقتىدا بىزنىڭمۇ، ئۇيغۇر خەلقىنىڭمۇ ئىلمىي جەھەتتىكى سەۋىيەسى دۇنيا ستاندارتلىرىغا قاراپ يۈكسىلىدۇ. بۇ دېگەنلىكمۇ يەنە ئۇيغۇر خەلقىنىڭ تەپەككۇر ۋە ھەر جەھەتتىن تەپەككۇر قابىلىيىتى ئۆسىدۇ. ئاخىرقى سوئالىم، مۇشۇ ھەدىس ھەققىدە مۇتەخەسسىسلىشىپ ئوقۇغان ئوقۇغۇچىلار ئۆزىنىڭكى ئوقۇشى پۈتكەندىن كېيىن قايسى خىل خىزمەتلەر بىلەن شۇغۇللىنالايدۇ ۋە قايسى ساھەلەردە خىزمەت قىلالايدۇ؟ رەھمەت. ھەم ئۇنىۋېرسىتېتتىن كېيىنكى تەتقىقات بىلەن شۇغۇللىنىش، مەيلى بۇ ھەدىس بولسۇن، تەپسىر بولسۇن، ئىسلامىي ئىلىملەر بولسۇن ۋە يا سوتسىيولوگىيە ۋە يا باشقا تەبىئىي پەنلەر بولسۇن، بۇ تەتقىق قىلىش دېگەن نېمە دېگەن گەپ دېسەك، مەسىلەن، خەلقنىڭكى كۆزىدە، يا بۇنىڭنى بۇنچىۋالا قىلىپ كېتىشنىڭ نېمە ھاجىتى؟ يېتەرمۇ شەھەرگىچىلىك دەيدىغان بىر نۇقتىدىن ھالقىغان بىر تەتقىقاتنى قەست قىلىۋاتىمىز. ئەمما ئۇنداق بولغان ئىكەن، بۇنىڭغا بەل باغلىغان ئوقۇغۇچىلار، كىشىلەر ماستېر دوكتوردىن كېيىن، يەنى ماگىستىر ۋە دوكتوراسىنى تۈگەتكەندىن كېيىن، كېسىنلىكلە، يەنى بۇندىن قانچىلىك پۇل تاپالايمەن، قانچىلىك جىق قازانچىم بولىدۇ دېگەن نەرسىنى ئويلىماسلىق كېرەك. ئەگەر بۇنداق بىر ئويلايدىغان نېمىسى بولسا، مەنچە بۇ تەتقىقات ئىشلىرىغا ھېچ كىرمىگىنى تۈزۈك. چۈنكى بەزەن بەك تەتقىق قىلىپ كېتىپ، ئۇ تەتقىقات ساھەسىدە ئىش تاپالماي، ئاندىن كېيىن كۆۋىلەپ قالغان نۇرغۇن تەتقىقاتچىلارنىمۇ بىلىمىز. بۇ دۇنيادا يوق ئەمەس. چۈنكى بۇ تەتقىقات دېگەن قىلىشلا ئەمەس، ئەدەبىياتنى ئورمانغا ئوخشاتتىم. ئورماننىڭ ئۇ بىر تەرىپىنى تېپىپ، يولىنى تېپىپ چىقالىغان كىشىلەر ئۈزۈپ چىقالايدۇ ۋە ئۇلار غەلىبە قىلغان بولىدۇ. نۇرغۇن ئاشۇ ئورماننىڭ ئىچىدە يوقاپ كېتىپ، يولىنى تېپىپ بولالمايدىغان بولۇپ قالىدۇ. ئارىدا قېلىپ قالىدۇ. بۇ ئەمدى ئوخشىتىشىم قانداق توغرا بولدى بىلمەيمەن. تەتقىقات بىلەن شۇغۇللىنىدىغانلار بىر كېرە مەن كەلگۈسىدە قانچە جىق پۇل تاپارمەن، قانچىلىك بىر رېپاھ سەۋىيەدە ياشارمەن دەيدىغاننى ئويلىماي، ئاشۇ ئىلىمنى چوڭقۇر بىر شەكىلدە تەتقىق قىلىپ، ئاشۇنىڭدىن ئۆزى ھەم ئايدىڭلىنىش، پايدىلىنىش ھەم خەلقنى ئاشۇنىڭ ئارقىلىق ئايدىڭلىتىشنى ۋە شۇ جەھەتتىن بىر ئىلىمغا ۋە خەلققە، ئىنسانىيەتكە بىر تۆھپە قوشۇشنى ئويلىغان كىشىلەرلا تەتقىقاتچى بولسا بولىدۇ دەپ قارايمەن. بۇ بىر. ئىككىنچى بىرسى، تەتقىقاتچى بولغانلار ئەلبەتتە توپلۇمغا، يەنى جامائەتكە، دەۋلەتكە پايدىلىق كىشىلەر بولىدۇ. چۈنكى ھەر دەۋلەتنىڭ مەسىلىنى چوڭقۇر بىر شەكىلدە تەتقىق قىلىشقا ئېھتىياجى بولىدۇ. تەتقىقاتچىلارغا ئېھتىياجى بولىدۇ. شۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ دەۋلىتىمىز ھازىر بولمىسىمۇ، قۇرۇلغان دەۋلىتىمىزگە قۇرۇلۇش ئاشىماسىدا بولسۇن، ھەر جەھەتتىن، ھەر ساھەدىن يېتىشكەن، چوڭقۇر بىر مەسىلىگە تەتقىق قىلىپ قارىيالايدىغان تەتقىقاتچىلارغا ئېھتىياجىمىز بار. بۇ جەھەتتىن قارىغان ۋاقتىدىمۇ، يەنى تەتقىقاتچىلار تەتقىقات بىلەن مەشغۇل بولسا بولىدۇ. تەتقىقاتچىلار ئەمدى، مەقسەت ئەمدى ھەدىسكە كەلسەك، ھەدىس ئىلمىدە تۈركىيەدە ھازىر كۆرگىنىمىز، دوكتوراسىنى پۈتتۈرگەن، چۈنكى ئوقۇش دوكتورادا توختايدۇ، دوكتورادىن كېيىن زاتەن ئۆزىمىز داۋام قىلىمىز. دوكتوراسىنى پۈتتۈرگەن بىر كىشى، يەنى تەتقىقاتچى، تۈركىيەدە ھازىر ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقۇچىلىق قىلالايدۇ، شۇ ئۆزىنىڭ ساھەسىدە. ئالاھىدە قۇرۇلغان خۇسۇسىي تەتقىقات مەركەزلىرىدە تەتقىقاتچى بولۇپ ئىشلىيەلەيدۇ. باشقا تۈركىيەدىكى ئىمكانلارنى دېسەم، تۈركىيەدە دىيانەت دەپ بىر تەشكىلات بار. بۇ پۈتۈن دىن ئىشلىرىنى يۈرۈتىدىغان يەر. ئۇ يەردە يەنە بۇ تەتقىقاتچىلارغا نۇرغۇن خىزمەت ئىمكانلىرى بار. ئۇ يەرمۇ ئالىدۇ، ئۇ يەرلەر بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش، ئوخشىمىغان يەرلەر بار. مۇشۇنى قىلالايدۇ، يەنى ئىش ئىمكانى جەھەتتىن. ئەمما ئابىياتىن دېگىنىمدەك، تەتقىقاتچى بولغاندىن كېيىن بەزى تەتقىقاتچىلار ئۆزىنىڭ نېمىلىرىنى، يەنى دۇنيادىكى كېچىم مەنبەسىنى ئۆزى ساغلاپ، ئۆزى ئۇنى ھەل قىلىپ، مۇستەقىل بىر شەكىلدە تەتقىقاتنى داۋاملاشتۇرىدىغانلارمۇ يوق ئەمەس. بۇلارمۇ بولىدۇ. چۈنكى دۇنيا دېگەندە ئۇ ئىنساننىڭ بىر نورمال ستاندارت بىر ھاياتى بولىدۇ. ئاشۇ مائاش بىلەن كېچىنگىلى بولىدۇ، ئەگەر جىق كۆزىمىزنى بەك يۇقىرىغا تۇتمىساق. ئەمما ئۆزىمىزنىڭ تەتقىقات قىلغان ساھەمىزدىكى كەسىپ، ئۇ بىز خەق بىلمەيدىغان نەرسىلەرنى بىز بىلىمىز. ئۇ چاغدا ئۇنى ئوتتۇرىغا قويۇش توغرا كېلىدۇ. ھازىر مۇشۇ ئۇيغۇرلاردىكى مەن كۆرۈۋاتقان بىر قىيىنچىلىق نېمە دېسەڭلار، بۇ مۇشۇ، مەسىلەن، ھەدىس ساھەسىدە دوكتوراسىنى پۈتتۈرۈپ، ئۇ ھەدىس ساھەسىدە تەتقىقات بىلەن شۇغۇللانمايدىغان، فىزىك جەھەتتىن دوكتوراسىنى پۈتتۈرۈپ، ئۇ ساھە بىلەن شۇغۇللانماي باشقا ئىشنى قىلىدىغان مۇشۇنداق تەتقىقاتچىلىرىمىزمۇ يوق ئەمەس، كۆرۈلۈۋاتىدۇ. بۇ ناھايىتى ئۆزىگىمۇ، باشقىلارغىمۇ زىيانلىق ئاقىۋەتلەرنى، پايدىسىز ئاقىۋەتلەرنى ئەپ كېلىدۇ. چۈنكى ھەم ئۇنى ئۇ قەدەر ۋاقىت خەجلەپ، ئۇ يەردە بىر پىكىر ساھىبى بولدى، ھەم ۋاقتىدا يەنە باشقا شەيلەر بىلەن مەشغۇل بولۇش، بۇ ھەقىقەتەن توغرا بىر ئىش ئەمەس. ئۇنداق باشقا ئىشلار بىلەن مەشغۇل بولىدىغان، باشقا ئىشلارغا قىزىقىدىغان كىشى ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىنلا شۇ ئىشلارغا قىزىقسا، ئۇنىڭ نۇرغۇن نەتىجىسىنى كۆرەلەيدۇ دەپ قارايمەن. شۇڭا مەن تەتقىقاتچى بولۇشقا، بولۇپمۇ ھەدىس جەھەتتىن تەتقىق قىلىشقا مەن ئوقۇغۇچىلارنى تەشۋىق قىلىمەن. ئەمما بۇنى تۈركىيەدىكى ئىمكانلىرى ئابىياتىن دېگەندەك، باشقا قانداق يېڭى ئىمكانلار تۇغۇلدى، ئۇنى تېخى ھازىر تەخمىن قىلماق تەس. شۇڭا بۇ جەھەتتىن بىراز ئىشنى ھېلىقى پەقەتلا ئىش ئىمكانى قاراتماستىن، مەسىلەن، مەن شۇنداق ئويلايمەن، بىر ھەدىس جەھەتتىن، يەنى ئۆزۈمنى يېتىشتۈرگەن بىرسى بولۇش سۈپىتىم بىلەن، مەسىلەن، بىزنىڭ رەسۇلۇللانىڭ سۈننىتى ھازىر 1400 يىللىق بىر دەۋرگە باسقۇچقا كەلدى. بۇ يەنە 1500 يىل بولامدۇ، 2000 يىل بولامدۇ، قانچىلىك قىيامەتكىلىك مانا داۋام قىلىدىغان بىر سۈرەچتە ئىنسانلارنىڭ ھەر تۈرلۈك، بولۇپمۇ ئىسلامنىڭ سىرتىدىكى ۋە يا دىن قارشىتلىرى، دۈشمەنلىرىنىڭكى ھەر تۈرلۈك بېسىمىغا، ھەر تۈرلۈك ھۇجۇمىغا ئۇچراۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇلارغا نىسبەتەنمۇ مۇشۇ تەتقىقاتچىلار بۇنى ئەلۋەتتە بىر بۇنىڭ ئاقىۋىتىنى ئويلاشنىمۇ مۇشۇنداق قىلىپ ئېلىپ بارىدۇ دېگەن گەپ. يەنى بۇلارنى بۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىدا، يەنى بۇ ھېلىقى پەقەتلا بىر ئىش ئەمەس، بۇ ئەسلىدە چوڭ بىر خىزمەت بولۇپ ھېسابلىنىدۇ. ھەم دۇنيالىق، ھەم ئاخىرەتلىك، ھەم شەخسىي، ھەم كوللېكتىپ مەنپەئەتى ئاچىسىدىن دەپ ئېيتقان ۋاقتىدا. مۇشۇلارنى ئويلاپ، مۇنداق چوڭقۇر نەزەر بىلەن تەتقىقاتچىلار بۇ يەرگە كەلدى. بىز ھەر زامان، ئاخىرقى بىر جۈملەم بولسۇن. مەسىلەن، 10 لىرالىق پۇلىسى بار، سەرمايىسى بار ئادەم 10 لىرالىق چۈشىنەلەيدۇ، ئويلىيالايدۇ. 1 مىليون دوللار پۇل تاپقان كىشى 10 لىرالىق كىشىدىن جىقراق ئويلىيالايدۇ. چۈنكى ئاشۇ تاپقان، تېپىش جەريانىدا تەجرىبە قازىنىدۇ. تېپىش جەريانىدا ئۇنىڭ كاپاسىتېسى، ئۇنىڭ نەزەر دائىرىسى كېڭىيىدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭ قارارىمۇ ئۆزى بىلمەي قالىدۇ، بىر يەرلەرگە بارىدۇ. بۇ ئىلىممۇ شۇنداق. باشلىغان نۇقتىدا، ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈپ، تەتقىقاتچى باشلىغان ۋاقتىدا بىر نۇقتە نەزەردە، بىر سەۋىيەدە بولسا، تەتقىقاتچى بولغاندىن كېيىن ئۇنىڭ پىكىرلىرىمۇ ئۆزگىرەيدۇ. ئۇ چاغدا نېمە قىلىشىنى، نەدە تۇرۇشىنى، قانداق پوزىتسىيەدە بولۇشىنى دېگەندەك مەسىلىلەرنى تېخىمۇ ياخشى كۆرەلەيدىغان بىر سەۋىيەگە يۆتكىلىدۇ. يەنى خۇددى ئۆزىگە بىر شوتا قويۇپ چىقساق، پەلەمپەينىڭ ھەر بىر باسىماقنى باسقان ۋاقتىمىزدا، بىر ئالتىدىكىدە كۆرەلمىگەن مەنزىرىنى كۆرەلەيمىز. ئەڭ تۆپىگە چىقىپ، ئۆگزىگە چىققان ۋاقتىدا باشقىلارنىڭ كۆرەلمىگەن نۇقتىلىرىنى كۆرەلەيمىز. تامنىڭ ئارقىسىدىكىنى ئۇ زامان كۆرەلەيمىز. بۇ ئىلىم ئاشۇنىڭغا ئوخشايدىغان نەرسە. ئۇستازىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت بىز ئۈچۈن ئېيتىمەن. قىممەتلىك ۋاقتىڭىزنى ئايرىغانلىقىڭىز ئۈچۈن. ئوقۇغۇچىلىرىمىزغا ھازىردىن تارتىپ بىر مۇۋەپپەقىيەت تىلەيمەن. رەھمەت. رەھمەت.